دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. جڙيل شاهه مارڪيٽ ۾ قائم شاپنگ سينٽر تان قبضو خالي ڪرائڻ وارو معاملو، رند شاپنگ سينٽر تان عدالتي حڪم تي قبضو ڇڏڻ لاء عدالتي بيلف سان گڏ وڏا پوليس اٽالا پهچي ويا، قبضي ڪري ويٺل ڌر جا به سوين ماڻهو پهتل، پوليس سان چڪريون منهن ماري گاڏي ساڙي ڇڏي، افراتفري پيدا ڪري ڇڏي، پوليس جو گهيراء پڻ ڪيو ويو، پوليس ڇڪتاڻ کي ڪنٽرول ۾ آڻي ڪارروائي شروع ڪري ڇڏي. شاپنگ سينٽر جي دڪانن پاران هن وقت 4494 فوٽ ايراضي خالي ڪرائڻ بجاء ڇهن دڪانن کي تالا لڳايا پيا وڃن. پوليس کي قبضي ڪندڙ ڌر جا ماڻهو ڪڙو چاڙهي ويٺل آهن. ياد رهي عدالتي حڪم تحت شاپنگ سينٽر درخواست گذار علي نواز رند حوالي ڪيو ويو هيو. هن وقت شاپنگ سينٽر مخالف ڌر ۽ پوليس پهرا هيٺ آهن. مختلف وقتن تي پوليس پاران سينٽر خالي ڪرائڻ جي ڪوشش ڪئي جيڪا ناڪام ٿيندي رهي. پوليس به مختلف وقتن تي عدالت کي گمراهه ڪندي رهي. عدالتي حڪم تي عمل نه ٿيڻ تي عدالت پوليس عملدارن کي نوٽيس ۽ شوڪاز پڻ جاري ڪيا. شاپنگ سينٽر خالي نه ڪرائڻ تي عدالت ايس ايس پي دادو سميت ٻيا پوليس عملدار پيش ٿيا. پوليس عملدارن عدالت کان مهلت ورتي ته 4494 فوٽ ايراضي خالي ڪرائي عدالت ۾ رپورٽ جمع ڪرائينداسين. پوليس انتظاميا. ٻئي طرف رند شاپنگ سينٽر جي مالڪ علي نواز رند ٻڌايو ته مون کي عدالتن تي اعتماد آهي، عدالتي حڪمن تي پوليس پهتي آهي، مون کي اميد آهي ته منهنجي ذاتي پراپرٽي دڪانن خالي ڪرائي ڏيندا، متاثر ڌرتي علي نواز رند. ٻئي طرف دادو جڙيل شاهه مارڪيٽ ۾ ملاح سينٽر تي ٻيهر قبضو ڪرڻ جي ڪوشش جا اطلاع ملڻ شرط ملاح برادري جا سوين نوجوان پهچي ويا. هي سينٽر منهنجو آهي جتي مخالف ڌر قبضو ڪرڻ جي ڪوشش ڪري رهي آهي، ضلعي انتظاميا مداخلت ڪري قبضو ٿيڻ کان روڪي اگر ڪو جهيڙو يا خون ريزي ٿي ته ان جو ذميوار علي نواز رند هوندو، علي نواز ملاح، علي نواز رند شهر جو ماحول خراب ڪرڻ چاهي ٿو، اگر ڪو واقعو پيش آيو ته ان جو ذميوار علي نواز رند پاڻ هوندو، ملاح برادري.